بلوچستان ءِ درساں مستریں میگا پروجیکٹ کچی کینال منصوبہ 21 سال گوزگ ءَ پد ہم سرجم نہ بوتگ۔ زانگ بیت کہ اے پروجیکٹ ءَ 7 لکھ ایکڑ بنجر زمین آباد بنت۔ و بنشون ءِ ردا گوشگ بیت کہ پیسریگیں جنرل پرویز مشرف ءَ 2002 ءَ پنجاب ءِ دمگ تونسہ بیراج ءَ چہ کچی کینال ءِ افتتاح پیسریگیں ضلع ناظم نصیر آباد و ہنوگیں اسمبلی ءِ باسک میر خان محمد خان جمالی ءِ ہواری ءَ ایشی افتتاح کتگ۔ گیش زانگ بیت کہ کچی کینال 500 کلومیٹر ءِ سرا مشتمل کینالے بوتگ و چوش کہ 300 کلومیٹر پنجاب و 200 کلومیٹر بلوچستان ءِ دمگ ڈیرہ بگٹی و نصیر آباد ءِ راہ و دراں گوزوک بوتگ، بلے پنجاب ءِ 300 کلومیٹر وہد ءِ سرا سرجم کنگ بوتگ انت و بلوچستان ءِ 200 کلومیٹر سرجم کنگ ءَ 21 سال گوستگ، بلے کچی کینال ضلع نصیر آباد ءَ تک داخل نہ بوتگ۔ و بلوچستان سرکار و کچی کینال ءِ ٹیکدارانی سست روی ءِ سبب ءَ 21 سالانی تہا 7 لکھ ایکڑ بنجر زمین ہم آباد نہ بوتگ انت و اے منصوبہ ءِ سرا آؤکیں ہرچہ 500 گنا گیش بوگ ءَ ارباں کلدار ءِ نقصان ءِ دیمپان انت و دومی نیمگ ءَ کچی کینال ءِ ٹیکداراں ارباں کلدار ءِ پائدہ بوگ ءَ انت۔